So here we go. चार्जर में लगा होगा ना शॉर्ट की लैपटॉप में हमारे शॉर्ट हमारे शॉर्ट रखी पर उन रखड़ दिखने यार तुम लफन हो अब उन मैं तो वालक ब्लान ने खबरी सिख से रोड कर शॉर्ट करा था हाँ दिस खबर क्या ना चुप दिस मुंगा पर उन डेड इन टाइम फंक्शन टुडे इज द लास्ट डे ऑफ द फंक्शंस टू गो which is statistical function or lookup references functions. Oh, you see, the function which you are doing is more than Russia. Russia. Russia, khabar hai kum. Hey, chadar, Russia. So, statistical function or lookup references function. So, we look up references functions. How to use them? Lookup references functions. Ke mostly, or so function which are very importantly, lookup and references functions can be used to search and calculate the data. Calculate the data through any references or any cell addresses, etc. Daga to pare chamunga suna functions apply ko na agay tamunga lookup and references functions hota Swedish player. Just lookup and references functions ke the word that goes number one hyperlink pakira zi example function ke daga se ro pakira zi column munga add cool issue or many of them count pakirazi count blank pakirazi musara count blank da se count tower ke humra si zakada look and references function ke available di count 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 blank da se sum if and count if da functions di chunga mostly these can be used in the demonstration of the lookup and references functions. So lookup and references function yo dasi function which dam ko zyad kar calculate data da par istemal ho as we have in a formula sikala formula starashe the pai ke taw sara just to see that agore mun sara yo so dasi function available di chaga istemal lu chula ka hyperlink row column count count blank counter sum if and count if the most important function چاغما سر پٹول آل آل ایکسل پروجیکٹس کے استعمالی گی راغما سر سمیف دے عوام سر کاؤنٹیف دے اسکل اوورال سونا پروجیکٹس دے ایکسل نو پائی کی مونگ زیاد کر سمیف او کاؤنٹیف اس تاوستے بیزا پیکٹیکل یو پروجیکٹ کم پدے باندے تاوستے بہت زیادر پاسانا سر پیش جدا سنگ مونگ سر کار کئی از بیا تاوستا ام گوئنگ تو ریکارڈ ایٹ نو گورے دا مونگ سر لوک اپ ریفرنسز فنکشن نمبر ون مونگ سرے دے ہائپر لنک یاد ساتے ہائپر لنک سپار استعمالی گی ہو چی یوز دیم ہائپر لنک ایز یو نو فرام کمانڈ چی ہائپر لنک از اے فنکشن وچ کنیکٹس اینی ڈیٹا آر پروگرام ود ایکسل سیل اور شیٹ دا کتا دیر مونگ سی ویڈی شو ہائپر لنک بتا سن کی ویڈی شو ہائپر لنک از اے فنکشن وچ کنیکٹس اینی ڈیٹا اور پروگرام ود ایکسل سیل اور شیٹ دق تمونگا ہائپر لنک بتاؤ مثال تاثر درکما لیکن دے زنا ہائپر لنک فنکشن استعمال ہوما نو سی دغا سے ونڈوز تلارشا سسٹم تردیو تلارشا اور داغے نپس کیلک ڈاٹ اگزیرا والا او اغیر لیو فرل ڈی نیم ہوتا اور کلک کیلکولیٹر او چکل ادا سے فار اگزامپل تاسو انٹر کے نو گرس سونا خطری کے سرا تاسو کیلک باندے کلک کے اینڈ دن گو بیک اوکے نو ما سر اگر اگر کیلکولیٹر اٹومیٹیکلی رات راکی نو مطلب میں دادی چکلم تاسو یو اینی پروگرام لکھا زی نوٹ پیڈ راولا ما نوزہ بدل دے کہ اتور کم چی ہائپر لنک اور زبال آشم سی تا دا سے ونڈوز تلارشا اتنگ دا ہم موسرا پس سسٹم 32 کے موجود دے سسٹم داغی پات پتا سو خام خالی کے اور داغی نپس چکم دے نوٹ پیڈ ڈاٹ ایک زی
او داغه نفس دي زي کی وتا نوٹ پیڈ وتے اپلائی کا باس نوٹ پیڈ وګره دا چکلم تاسو نوٹ پیڈ باندې کلک کی اینڈ دین کلک اوکے نو کو چرے پاتے ٹھیک نو ا پروگرام بتا اس اٹومیٹیکلی کلاس نو مطلب دا دی کو چرتا سر ہائپر لنک کمانڈ پدے انزرٹ ریبن کی دیز ان ا کارن کی وګره سم ٹائم دا ڈسیبلڈ وکار نہ کی ایکسل کی داغه مصیبت شته دی یا تاسو په فنکشن باندې ودرګ نو بیا دا ہائپر لنک کارن کی نو داغه دلاره نه تاسو کولی شئ چې دا فنکشن دلاره نه دا پروگرام دے ایکسل شیٹ سره لنک کیو تاسو راولی نو کو تاسو سے فار ایگزامپل کیلکولیٹر دا د کو سوئچ کیلکولیٹر ماته لنک ایکسل شیٹ سره نو سنگ به تاسو لنک به جسٹ دا غیر پر میتھڈ سے دے ہائپر لنک او بیا تاسو سی ڈرائیو دراشه بیا تاسو ونڈوز تلاشه بیا سسٹم تل ٹو ام بیا calc.exe او دا غیر پس کم دی یو فرینڈلی نیم وته ورکه لکه کیلکولیٹر ایٹسٹرا کیلکولیٹر وته ورکه داسه گورے کہ چرے تاسو دا فرینڈلی نیم ورن کے نا اف یو ڈیڈنٹ گیو دا فرینڈلی نیم لک دا کم چدا کھیل تے نیات ساتے کدی غٹ مصیبت مو سردا دے چدا بتا سر پدے ٹول سل باندھ دا خور شیا پا نزرا وڑن چدا او شوگر تاسو پدے باندھ کلک کا اٹومیٹیکلی اوندا کیلکولیٹر تاسو خود بخود در کی اٹ از گیون ہیر نو مطلب دادی چدا غون پات تاسو لدر کی نو کوشش کوی چ زما دا دا ٹول پات پزے باندھ دا سمال نیم رات راشی اینڈ نتھنگ گو نو گورے یا داغے دا فرم گو زیاد کر دا فرینڈلی نیم یعنی دا آخر کے دا کام آنا بعد دا فرینڈلی نیم ہوتا ہوئی اینی نیم اور کورے ضرور نہیں تاسو کیلکولیٹر ہوتا ہوتا دا سو گورے تاسو کاؤنٹ رو اور کالم استعمال ہو نو کالم فنکشن یا رو فنکشن سا پر استعمال ہی گی رو فنکشن از یوز ٹو شو دا رو نمبر اور رو ایڈریس رو نمبر اور رو ایڈریس ماتخی نو ڈیر دک تمنگا رو فنکشن وتا سی کیو ائی لک مثال تا سول در کما ایکول ٹو رو گورے سے دیز ان رو فنکشن اپلائی کوما رو نو گورے مات وچ د دی رو کم یو سویم رو ددا انٹر ایک نو مات وی 12 نمبر او گورے پر 12 کیل تس ولان کر دا سی نو گورے دی مات رو نمبر رات راکی نو مطلب می دادی کچرے تا سو رو فنکشن اپلائی کے سلیکٹ اینی سیل ودایا غرو نمبر بتا سو اٹومیٹیکلی گورے سے بار بار سٹوڈنٹس تے مثال ور کوم داسی چې دې کې داس یو فنکشن هم نشته دی چې هغه مطلب زمون په کار ناراضي اوس کو تاسو شیټ 3 تراشه نه او یو کس ماته وی چې دې کې تاسو سره کچرتا نیم دلته کې تاسو سره رول نمبر وی یا کورس کوډ وی داسه او پای کې تاسو سره کورس کوډ نه بات چکم دی او ګوره دلته کې تاسو سره کورس نیم وی کورس نیم یا کورس ٹائٹل او دا تاسو سره سټوډنټ نیم وی او داسه داغه سه فار ایگزامپل فی کلیکشن پوائنٹ وی داسه وګوره زه اوس ماته یو کس ویچ دا رجسٹریشن نمبر لکه زیرې کم ڈی بی اے دا سه ڈی آئی ٹی دا سه اوریکل ٹھیک ہے نا دا سه فار ایم سی آئی ٹی پی سی سی این اے دا سه ایم او یو ایس ماؤس دا سه پی بی ٹی ٹولز ایٹسیٹرا وګوره مختلف قسم کورسز دا سه احمد سجاد زنو مندی زین دی کما دا سه کرام اینڈ واحد وګوره دا سه زو کورس کوڈ لیکما کورس کوڈ ڈیر کسان داسی وی چلک 001 یا 01 او داغے نہ پس چکم دے دک سے داغے دا دے کورس نا لیفٹ یو سوک دو کریکٹر راوا لک 01 ڈی بی 012 ڈی آئے تاکہ سلوم بیلوم بے کریکٹرز تو دا بس سنگ زکو ما زبا دور کم چی رو ما تا رو رات راکا او پا دے رو کی بتا سو جسٹ یو ہیو ٹو کلک دس ون او داغے نہ پس اینڈ دا اینڈ نپس چکم دے تا صبح لیفٹ اگر دلتا ڈبل کوئٹس مائنس ڈبل کوئٹس اگر کزا دا کورس کوٹ کزا لگ را دیا خواہ کمستا ہو دا پیولو دا پارا تو بی ریلی آنیس ہیر گور دا سی دا دیم چی ایکول ٹو جسٹ رو او دا رو نپس سلیکٹ دا سیل او دا آگے نپس چکم دے اینڈ اینڈ دین مائنس اینڈ او بیاد آگے نپس چکم دے دا لیفٹ نا دا لیفٹ نا دا دی سیلز دھیرے دھیرے کریکٹر را والا سونا کریکٹر اونلی ٹو کریکٹر زیادہ سونا ستاسو کو خی او دا انٹر کے داس او گورے ون ڈی بی پنورو باندے ڈریک کے داسے باس او گورے سونا زبردست طریقے سرا ا کورس کوڈ ما سرا جوڑ شکن داس دس از مائی کورس کوڈ او گورے دا ہریو نے اولے 1 2 3 وتا ورک او دا ہریو نے چکم دے دی لیفٹ کریکٹر نا دو دو کریکٹرز اصل کرا واسطہ
उपकरण जो सो जॉब कोड जोड़वे कना द जॉब कोड द पारा द टूल ने इजीएस्ट मेथड नु सरदा दे आई जॉब कोड सोर्स कोड कोर्स कोड सिंग जुड़ीगी मुदा आगे द पारा मु सरदा मेथड ने गुरम गाय के सो कर आवल हम रो फंक्शन अप्लाई को सेलेक्ट एनी सेल जो कम सेल ता सो इंतखाब वे और आगे न पस कम दे एंड या बता सो दक से माइनस साइन एंड और बे आगे न पस कम दे लेफ्ट फंक्शन और द लेफ्ट फंक्शन न बाद कम दे सेलेक्ट कोर्स टाइटल सेल और दाय न पस नंबर ऑफ कैरेक्टर 3 2 सोना जस्ता सो पकारी मा खबर ता सो देर लाग स्टेशन नंबर लम में दादे चकलम ता चर त कोर्स कोड अप्लाई करे कना नु ज्यादा कर दागे द पार च कम मेथड और तरीके इस्तेमाल ईगी नाम सरदागा ता दागे यो इंप्लीमेंटेड मेथड पे सबा ता चर त प्रैक्टिकल प्रोजेक्ट कवे होता ना दागा से कोड गवाड़ी न बाच ता सो यू कैन सेलेक्ट रो फंक्शन एंड द लेफ्ट एंड द एंड साइन और दागे द लास्ट ता सो कोर्स टाइटल या कोर्स कोड जोड़ ले शेयर दागे से ओगरे मुंग कॉलम फंक्शन तो ओगरे न मुंग कॉलम फंक्शन is used to get the column address of the current cell. The current cell che kam de mat sirf address rata rakhi mudare de paramung se istemal ho dare de paramung se yaad kar da column command istemal. Let's have a look. Zabardast hai na address ya za tar kam jaise for example column no kuch column whatever kama za tem che bhai de taraf taralam da se da same column de no kuch enter kama no mat yuda 11 number column वरे कज दे सेल त दे तरफ तराश विदा कब के नंबर कम कॉलम दे 11 एज यू नो बेटर कता सो ऑफिस बटन तरा ले एक्सेल ऑप्शंस तरा ले और बाद इज नो वरे द त फार्मूलास के R1C1 रेफरेंस स्टाइल तुम टिक मार्क ऑन को और दाम ओके कर दीजिए ना बताओ तब के कॉलम ऑटोमेटिकली पतो लेगी दिस इज द केथ कॉलम टू गो वरे कज पर डबल क्लिक कम नो अल्ट रो नंबर 15 और सी कॉलम नंबर 11 मगर दे दे कि मत नो मतलब में दादी या जो ऑफिस बटन तराश दा मास्टर एबीसी फॉर्म की गो बैक फार्मूलास अगर R1C1 रेफरेंस स्टाइल चेक मार्क मिल रही को और ओके में कर दीजिए ना ता सो गोरे ओ मक्का ता सो कस विच आए दा कम यो कॉलम दे नो डायरेक्ट ता सो दीजिए के ऐड के जी इक्वल टू कॉलम फंक्शन ऐड कर दीजिए ना और दा बकेन के खाब कुछ दा क्यू नंबर कम कॉलम दे दा मास्टर 17 नंबर कॉलम नो मतलब दादी जो कॉलम माता असल के कॉलम फंक्शन सेलेक्ट कॉलम और सेलेक्ट एनी सेल और व्हाटएवर यू वांट अगर आ कॉलम मुंगा दे सने पुलिस दा से या शीट 1 तरह से अगेन काउंट ब्लैंक काउंट से कर के ऑलरेडी ता स्टडीर पतम दा जे काउंट कर से कई ऑलरेडी सो डेटा वो बनाओ डेटा मु सो बनाओ डेटा फाइल मु सो प्रोट के कंसो फाइल गोरे दावज़ कॉपी कम देजे ना लेट्स हैव अ लुक गोरे दासे गोरे कचरतस द मेथड देजे नो कमा काउंट सिंग ताउस ता पता करा कि काउंट सा पार इस्तेमाल दीगी नमु दे जो काउंट इज यूज्ड टू काउंट द नंबर ओनली इज यूज्ड टू काउंट द नंबर्स अब मु तो पता कि काउंट सा पार इस्तेमाल दीगी to count ठीक है ना the numbers as well as text कचरे मुंगा number count को या text count को दागे द परमुख सर count and count इस्तेमाल की नगोरे कचरे ताऊ सुराशे दीजे ना count ता और ताऊ सुपदे के दान number इंतेखाब के टोल दाव ताऊ सुरोशमिल चुवीदा सुम्र दी 9 दी आउ कचरे ताऊ सु count function तराले दासे अगर तासु पके दा नमूने चरते दा से काउंट कर नो याद साथ है तासु का बच्चे कमेदा जीरो दर कई जब कमुं तो पता उलगे दच इट काउंट्स द नंबर्स ओनली दे टेक्स्ट निश काउंट कोडे द पक काउंट के बतासो जस्ट द काउंट द पार बतासो सकवे न्यूमेरिक
سیلز په بکې ډریک کوي تاسو ډېر تر څو پورې چې تاسو نومیرک سیلز په دې کې نه ډریک کړئ تر هغې پورې تاسو په دې باندې کار نه شئ کولی. کاؤنٹ بلینک بردر سے کر کے شاباس وغیرہ ہوتا کاؤنٹ بلینک کاؤنٹ بلینک اٹ کاؤنٹس دا بلینک سیلز ان دا کرنٹ ریجن آف ایکسل شیٹ دے پا ایکسل شیٹ کے کرنٹ ریجن کیا ہو مقبل زے کے جسو نا سیلز موجود بھی تو ایکسل کے لوگ ماں ترا کی لیکن مثال دا ڈیٹا ما دی زینا کاپی کړی یا دی زې کې وګوره دا خالی زې زې خپل مدامې واغسته وګوره دا نمونه ما سره پدې کې نشته دی آی هیون زه ته آیا پدې کې کاؤنٹ بلینک څومره دی نو زه به راشم کاؤنٹ بلینک ته او په کاؤنٹ بلینک فنکشن نه بعد چې کوم دی تاسو به وګورئ دا ټول سیلز چې کومې دا به انتخاب کړې داسې او دا به انټر رپرس کې باس نو ما دی کې خالیګا څومره دی درې خالیګا پدې کې موجود دي که چېرته دی زینا زه وګورئ کاؤنٹ بلینک والما سلیکٹ اینی رینج آف سیلس چکل تاسو هغه ایڈ کې تاسو له خالی سیلس وګوره کړی دې زوړی کوم چې بي سجاد وګوره هغه دوه بعد کوم چې کرام نو ما سره اوس خالی صرف یو سیل پاتې شو وګوره تاسو لکه داسې کنه اٹینډنس شیټ کې تاسو لیدي کنه چې اٹینډنس شیټ تاسو جوړوي نو پای کې نمبر آف بلینک سیلز یې موږ سره لکه سه دا ما سره رجسٹر ډیلی رجسٹرڈ شو ډیلی رجسٹرڈ او پدې کې زه تم چې بھائی یو کس پریزنٹ تھی یس تھی خالی دے کنا خالی سیلز دیدا سے یو کس چکم غرازر داغ میں خالی پر خو دو وګره دا سے اینڈ دس از پی اگین پی دا سے او دبل بیا پی او دبل میں خالی پر خو دا سے نو مطلب دا دی پدې کې دا خالی سیل ما پر خو دو نو ګورا کما ته کو سوچ به دی کې دا رجسٹرڈ دما سرا ما ته دا سی او رجسٹرڈ جوړ کا چکم کس د درې غرازرو نه زیات غرازرو کی نو چې هغه ته ولیکلی شي چې بھائی یو آر سټرک اف فرام دا کلاس او کنه څوک د دوو درېو غرازرو نه کم یو کی سو سی یو آر سیف دا قص یو میسج نو ګورئ یو تم چې اف کاؤنٹ بلینک کاؤنٹ بلینک زه به کې دا رینج والم داسې ګوره اف په استعمال کې دا ما سره گریٹر دین تھری شي نو ماته څوکا کاما وګوره ماته راکه چې سے یو آر اسٹرک آف فرام دا کلاس اینڈ ادر وائز یو آر سیف ان دا کلاس وګورے ماں تبھی اول اکاؤنٹ کا جو کل اکاؤنٹ کے اداد دریو نہ غراز رے زیادہ شی یعنی خالی گاہ زیادہ شی یو آر اسٹرک آف فرام دا کلاس اور کچرے کم شروعات ہوا یو آر سیف ان دا کلاس سو گیٹ انٹر یو آر سیف ان دا کلاس دکا یو غرا زیری دا دوا دا دری دا چا دری نو زیاد شی سلو راو می دیزن ایڈ کرا نو گوری اٹومیٹیکلی آتے ہو تو سولی کل یو آر سٹرک اپ فرام دا کلاس مطلب دا وارا وارا فنکشن چکم دیکن دا زمون دا پار ڈیز زیاد مهم رول ادا کی پا یو میاش که 30 ڈیز دی دا یو کس 30 ڈیز دا سر آروانی کپائی که دا سلو رو غرا زیرو نزیادی گی اٹومیٹیکلی آگا تا پا ڈینامیکلی پتلے گی 14 کس موسرا غرا زیر دی is in absent یو خبر اړه کته داس یخ لوم ټیک ته پی یس نو داس مغسته شي او بالکل اٹینڈنس کی لکدا یو کس لک احمد سجاد دا وسی نور نغی د پر داس مغسته شي ګره دا پی والا او دا بل چې کم جس میک اٹ اف پی ایٹسیٹرا ٹھیک ہے نا پیام ٹیک ته امک کسل رینج په کوم دا والا ډیر داس ګره دا سل رینج انتخاب کنا بدق سل رینج والا چې پدې کې تاسو رسونه پیس دي داسې باس چې کله انټر کې او مق یو ار سیف ان دا کلاس یو بل اف یو ڈیلیٹ کا اور سٹل یو ار سیف وات دی هیل از گوئنگ اون ہیر کچر تما سرا کاؤنٹ بلینک د درو نه زیات چنو غسو دي 1 2 3 صحیح دي بالکل ٹھیک یو بل پی کم کا بیا صحیح رس یو ار سٹرک اپ فرام دا کلاس مطلب دا مونږه پر رو وایز ام دا سکول ایشو او پر کالم وایز ام دا سکول ایشو لکه سبا تاسو فنکشن ډیر اپلای کوئ کنه نو دا دغه یو ایزی میتھڈ دی چې بھائی تاسو دا فنکشن چې کوم دی د دې لارې نه دا دې طریقه د موږ سره ښه که تاسو چېرته آئیډیا ستاسو نه وي دې باره کې نو کلم تاسو سره ډاینامک اٹینډنس شیټ جوړوي کنه نو ډاینامک اٹینډنس شیټ د پاره به تاسو دا طریقې استعمال د هیل از ګوینګ آن هیر بس پټول باندې ډریک کرا سکتا
none of the hari okas makata bari kili kili. Struck up or say, let me ask you and kibatolo tomba kili kili kili. Suppose koza payo yo bandi play kum, no the problem is dragging a toilet automatically, the whole things will be done up there. See the kana? Ha. Mana alki siri. Gora umda result wala, gora ha. او دا ما سره چې کوم دی دا اینڈ ریزلٹ دی ما سره یا اٹینڈنس ریزلٹ دی چې آیا په دې کلاس کې کوم کس چې کوم دی غیر حاضر دی یا پس وٹ ایور یو دا دی زنه کٹ کا او دې ته واچو او دل تراشا دې دونه ټیکس پځې بس یو سمپل ټیکس ټو بیکم او بس سٹرک اف سٹرکٹ اف the deep as it can just make it safe. Pass. Enter. Let's go to the toll master attendance sheet. Te. Go to the same. And you can see the P. And you can see the toll P. Okay? It's automatically British. And you can see the toll drag. ਸਹੀ ਦੇਖਣਾ ਉਸ ਟੋਲ ਸੇਫ ਦੀ ਹਲ ਤਾਂ ਕੰਡੀਸ਼ਨ ਦਾ ਕਮ ਛੇ ਗਰਡ ਦੇਨ ਟੂ ਬੇ ਕਮ ਜ਼ਾ ਉਹ ਪਦੇ ਵਾਲੇ ਬੈਡ ਰੇ ਕਮ ਦਾ ਸੇ ਬਸ ਲੌਜੀਕ ਪਕਾਰ ਦੇ ਉਹ ਦਾ ਸੇ ਕਮਾਲ ਸੇ ਜਾਦੂ ਰੋਹੀ ਦਰ ਸੁਣ ਚੀ ਕਨਾ ਰੀਡ ਕਰੇ ਜਨਾ ਯੋ ਗਰਾ ਜ਼ਿ ਰਿਸ਼ਵ ਦੋ ਗਰਾ ਜ਼ਿ ਦੇ ਗਰਾ ਜ਼ਿ ਰਿਸ਼ਵ ਉਸ ਦਰੇ ਵਾਲਾ ਡਿਲੀਟ ਕਦਾ ਗਰ ਦਰੇ ਵਾਲਾ ਰੋਜ਼ ਗਰਾ ਜ਼ਿ ਰਿਸ਼ਵ ਦਾ ਸਟ੍ਰੋਕ ਨਾ ਸੌਰੀ ਗਰਾ ਗਰਾ ਜ਼ਿ ਨਾ ਦੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਪਦੇ ਰਸੇ بس اٹومیٹکلی بتا لو ون بائی ون بائی صرف لاجک بس صرف تا سو یاد سات نو گورے کاؤنٹ بلینک ڈیر یوس کاؤنٹ بلینک ڈیر صحیح کار ہونا کدل دے کے تو صرف ماتا کو جدو نمبر آف کاؤنٹس دی چکل ہو سر ایف کمبائن سن علی ماتا پتہ لگے چاو دا زم دو پارا سون امپورٹنٹ اٹینڈنس شیٹ تا پارا سیلری شیٹ تا پارا ٹھیک ہے نا سیلری شیٹ تا پارا یا اٹینڈنس شیٹ تا پارا انتا سو ڈیر پاسانا سرا تک کسی یو اٹینڈنس شیٹ جوڑولی شے اور بائک اس ٹرک اپ انکلوز اچھ نے ویڈین ڈیفائن کرتا راجو سمیف اینڈ کونٹیف دا یو بل فنکشن تراش شاباس لیٹس سی لیٹس ہیو اے لک چیزا باغی تا دو در کم جسے اکرام اور دل دا بدا کلرک شی دا با ٹیچر شی موسرا دا با ہم ٹیچر شی دا با ہم ٹیچر شی او دا با ایڈمن شی دا با ڈاکٹر شی دا بلم ڈاکٹر ٹھیک ہے نا اس ماتے او کسوی چدا سکارو کا دا دے سمیشن رو باسا گورے یو اسان سمیف یو فنکشن دے گورے سمیف فنکشن is used to find the summation of a given value of a given values conditionally the شرط مطابق تا اس تو چکم دے دے سمیشن تا سو لدر کئی سمیشن سنگ در کئی تا اس تا شرط مطابق اور دیر یو آسان طریقے دا گورا لکا سنگ جتا سو ڈی گیٹ ویلیو کنا ڈی سم ہم ویلیو وہ ڈی سم لگ دیر یو مشکل طریقہ وا اور سمیہ خودیر آسان دے ایزی طریقے سے رمونگا دے سمیشن رو باسو نکو لاغا یو سونے ایزی میتر دیدا جاتے ہم چھے ٹوٹل ماتا رو باسا ٹوٹل ہم پیرے ستیشما خوزے ہم چھے دے ٹیچر زان لے ٹوٹل رو باسا the director zan le tutul ruba sa the doctor zan le tutul ruba sa wagaira wagaira nogare zab sri istemal kam sum if aw da gina pas da name range wala das te che cha laka total ruba sikna nazab by teacher ruba sam das se aw pade ke ma da cha teacher da de ra tara ka sei da de submission ma tara aw da gina pas sab wale de se na da sell range pade ze get ke bas اگر سونا سمپل چکر دی زنما دا انٹر کو نگر ٹوٹل ماسر اصل کی دا ٹیچر اگر ایک تاسو دا ٹیچر سمیشنو کے کنا یو دا دے پلس بل مصر دا دے پلس یو دا دے پلس بل دا دے لاسٹ ون انٹر ایک اپ نگر پدی او پدی کی تاسر سفرق نشتے اس کو تاسو دونا تاسر یو لوی لسٹی دا سے او دا غی تاسو کلکولیشن دا قصد دیو روبیہ سے خام خواب دن پکیو پاتی شی نگرے سمیف ما تو سونا آسان کارو کو ما سمیف استعمال کو سلیکٹ پوسٹ رینج اگر اگر پوسٹ رینج دیکھنا بیاد آگئی نا پس چکم دی یو فیلڈ
like ma work with the teacher alta ya da function am taus de apply kom field aw ya da rain apas kam de taus ba salary range ba intekhab we bas ka chere da function se de ke apply kam da re lan de magar taus ta badir pas ana sar patu da zamunga post range de comma da teacher zamunga field de jene ma ta pad ki teacher ra ta sirf ra ka aw de na pas kam de da zama salary range de ab calculate kyo ma ta be proper answer ra ta video na kawe nagura da ge practical example de ogura da simunga we can use it count of also unga count of me istemal hu count of sing istemal yegi namunga da sa count of can be used to count the numbers to count the numbers as well as text wagera as well as text dwana conclusion khoso according condition the shart mutabik tarso pur chama da condition ni agaste tarai pore munga dalta kis we cannot apply the value because im aya padi ki teacher so kasan di how many are they here in the database nazab ador kum chit count if ogre da se dear easy function count if or pa count if ko ogre zulum be da posts da se wala ma yeah count if aw da gain apas se kam de just teacher soon as I'm teacher pade ke so kasan di bas ma ta automatically da tara ki when you press enter teacher pa ke ma sar so kasan di salo ko count if bya wa khle de ke ma sar doctor sudia admin sudi nogare kazar kam ch doctor ma sar sudi pade ke no gaze enter ko ma sar vidwa kasan di asal nogare count if so na zabardast kar kai count if select post range aw bya field wala wa ke bas a field bata sar si abasta so data we kata so da function go re kana no gore da so na khatri ke sar ma da ge illustration ra ta ke yo zi reason apply ka wala shabda sa no da b to b 10 to b da cha kam de gore da za ma post range shuda gore this data goes here sirf snip ko mai ta us ta pata lagi no tar so par jada idea ta so na khle gore laka this is da za ma si she de this is the post range this one da bata so inda khabo our field chikam de the field ma sar gore doctor field de no da asar ke fields badal ta so apply ke gade bas ogar da se yo bal tarika ta de asana tarika ta so khama sabab ke za doctor likam asana tarika ta khand samay ta para lakama ta total ruba sakana no da de ke wat field kama aw de ke ma sar result bashi gore ekna gore ze fields or ze total akhlam de asana tarike sara da bator kama sum if adal da baturi kam jise for example teacher toll da wala overall da post fields aw da gaina pas kam da field da sel intekhab ka bas us so na easy shuma sa zar kum doctor so kas samay karata acha بیا دغه نه پس کوم دی سیل رینج هم ظالم کنا سیل رینج هم دی زنه والا پاس اینڈ دین پرزنٹ دغه سه ٹیچر سومره سیلری دا دغه سه سی فار ایگزامپل ایڈمن سونه سیلری دا او دغه سه اینی یو کین اپلای مطلب دا دی چکل تاسو س ڈیٹا ور کور غواړی کنا نو ګره سونه سیمپل طریقې سره بس الته وتا فیل نو مطلب دا چ لیکه ما دای پسې وته او سیل انتخاب کا باس وګره اول تاسو کوم دی دا پوسټ comma 11 da sil aw comma da gaina pas pata sud da last me kida enter kada as counting kawe same tarike da count if awal bata sud da wale aw da gaina pas chikam di ta sud da doctors da yo sil intekhab ke bas ya da intekhab ave ya dwana yo kawe bas enter ek bas doctor so ka sandi de submission de count zor kum che ayer teacher total ra ka de total show salor ka sandi bas داسې ما سره ډاکټر نګورې د ما سره ټوټل دی او ما سره اټومېټیکلی حل درته نو مطلب دا دی د ټول نه ایزی میتھډ مونږ کې اپلای کوو نو مونږ دا اپلای کوو چې دی سنس کم بی کالم دا ټول چې کم دی لکه تاسو بای پوسټ کې کنا پوسټ فیلډ باندې ښاده
كتب باينام كي داغي فزي بنام انتخاب كوس يو قسما تو ويچنا داس كارو كچ دي قسما نا پمياش كي دومر دومر زلا سيل كڑے دي ددي يو قسما تو دارو باسن بیا باي پوسٹ پني بیا بتا سر باينام بابا اي كي واچ ميديكلي يو نيم انتخاب زي پروجيكت پات شو ٹھیک ہے نا سو دی پروجيكت بیکم اینڈز سو ليت مي نو واٹس گون اون دیر نورگا لاورگا